أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا الدرس تاعنا اليوم هو comment calculer la diffusivité DAB. عندنا نوعين من الديفيزيون. كاين diffusion dans les liquides ou diffusion dans les gaz. Ou diffusion dans les solides mais rarement étudiée خاطر حنا في الشيمie industrielle عندنا la séparation liquide en liquide ou en phase gazeuse. Donc يهمنا هادو زوج بزاف. Alors dans les phases dans la phase gazeuse عندنا un phase gazeuse. Phase gazeuse, on a trois lois. Première loi, deuxième loi, troisième loi. Première loi, c'est la loi de Hirschfelder. Deuxième loi, loi de Schittler et Guiding. Voilà la loi de Fuller. Loi de Fuller. Troisième loi, loi de Gilliland. هادو علماء كل واحد وجبد la diffusivité DAB je te sais. Donc le DAB égale le DAB par la loi de Hirschfelder 1,86 fois 10 puissance moins 3 fois T puissance 3 demi هكذا في 1 على la masse molaire de composant A plus 1 على la masse molaire de composant B puissance 1 demi sur la pression fois la sigma de AB au carré fois epsilon fois oméga AB. Donc فولا شي يقول لك نفس القانون ولكن يتغيروا فيه غير شي صوالح. تي لا قبل تي 10 عندنا 10 بويسونس موان 3 هنا عندنا 1,90 بويسونس 3 هنا 10 بويسونس 3 في لوا دو فولر فوا تي بويسونس 1,75 d'accord, fois 1 sur la masse molaire de composant A plus 1 sur la masse molaire de composant B puissance 1 demi sur la pression fois le volume molaire de composant A puissance 1 tiers plus le volume molaire de composant B puissance 1 tiers. Le tout au carré. On a la loi de Gilliland. Le DAB égale le DAB égale 4,3. On a 1,86 10 puissance moins 3. Gilliland 4,3 fois 10 puissance moins 3 fois T puissance 3 demi qui est bien sûr fois 1 sur la masse molaire de composant A plus 1 sur la masse molaire de composant B puissance 1 demi sur la pression aussi par le volume molaire de A puissance 1 sur 3 plus le volume molaire de B puissance 1 sur 3 le tout au carré. دونك عندنا هنا نشرحوا شويه على القوانين هادو نشرحوا شويه على الديفيزيفيتي كومون سا سباس كومون سا في ولا سو في ولا سا بون عندنا هاد لي لوا هادو خاصين بال la diffusion en phase gazeuse. Par exemple عندنا
molécule d'oxygène O2 une molécule d'oxygène غادي نمثلها في هذا الشكل molécule d'argon نمثلها في هذا الشكل دونك هنا لا ديفيزيفيتي شنو قلنا دي ا بي لو دي ا بي oxygène نقولوا هذا oxygène O2 نقولوا هذا argon donc لكن l'oxygène يديفيزا في l'argon شنو نقولوا لا ديفيزيون دو l'oxygène dans l'argon لا سمينا هذا A ونسمو هذا B شنو نقولوا la diffusion de l'oxygène dans l'argon diffusion de A dans B donc la diffusivité شنو تساوي parmi هاد القوانين عندنا القانون دو غيليلاند دونك هادو سي تيوريك هادو قوانين تيوريك كاين بار ميثود اكسبيريمونطال نحسبوا لو دي ا بي وكاين تيوريك هادو تيوريك عندنا لو غيليلاند هو لو بلو بريسي هو اللي قريب من النتيجه التجريبيه لو غيليلاند ليرور ناقص دونك كي يطلبوا منا نحسبوا لو دي ا بي عندنا في ثلاثه يا ايرشفيلدر يا فولر يا غيليلاند مي لما طلبوش منا باش نحسبوا بغيليلاند باسكو هو لو بلو بريسي ندو مثال دونك جماعه يليق حاجه ما تستغنوش عليها وتوالفوها دائما وتكونوا خفاف في الحساب باسكو في لي زيكزامان وكاع لو دي ا بي هذا يدير لك الوقت وحرز غير تغلط فيه خاطر كان نغلط في الدي ا بي غادي كلشي يروح لو فلو غادي كلشي يروح لك دونك يليق لك هادي كالكولاتريس تكون شيخ وتكون خفيف وما تغلطش اتونسيون تغلط باسكو انا غلط غادي الفلو يروح لك صافي دير ليكزو كاع لابليكاسيون نيميريك راحت لك كاع كيما دارت دونك الحذر والحيطه ندو مثال قال لك calculer à partir des équations de Hirschfelder ou là à partir de l'équation de Gilliland la valeur de la diffusivité de l'argon dans l'oxygène كيما قلنا دروك هنا قال لك لا ديفيزيفيتي هنا exemple عندنا une molécule ولا un composant d'oxygène et composant d'argon واش قال لك la diffusivité de l'argon dans l'oxygène donc l'argon diffuse dans l'oxygène ما يسمى بال لا couche de diffusion داك نطرقوا لها فيما بعد ان شاء الله قال لك à pression P تساوي واحد اتموسفير ولا اتموسفير à T تساوي 20 دوغري سي الو تطبيق مباشر قلنا احنا نستعملوا قانون تاع غيليلاند باسكو هو لو بلو بريسي الو لو دي ا بي شي يساوي تطبيق عددي مباشر معلومات هنا لمعلوماتنا عندنا لا ماس مولار او دو سي 16 غرام بار مول la masse molaire de l'argon c'est شحال 40 grammes par mol اذا لو دي ا بي تطبيق مباشر par la loi de Gilliland parce que قلنا دو Gilliland هو لو بيسي donc 4,3 هذا واضح 4,3 fois 10 puissance moins 3 fois t puissance 3 demi fois 1 sur la masse molaire A اللي هو مليح l'argon qui va diffuser dans l'oxygène في الحالة تاعنا plus 1 sur la masse molaire de l'oxygène puissance 1 demi تطبيق يعني مباشر على la pression fois le volume molaire de A اللي هو l'argon plus le volume molaire de B اللي هو l'oxygène 1 sur 3 au carré جماعة attention هاد انتر تخرجها وديرها 2 sur 3 ممنوع في الضرب تقد بصح في الجمع ما تقدش دونك
ما نجموش نخرجوا هاد ان تير نخرجوها برا ونردوها 2 تير كلشي 2 تير ما نقادوش دونك خليها حسب لو فوليوم مولار سي دوني عندنا بلس 1 sur 3 بلس لو فوليوم مولار دو دوني 1 sur 3 le tout au carré باش ما نغلطوش. Donc l'application numérique, le DAB est égal. Alors 4,3 fois 10 plus moins 3 T 20 degrés C, إذن 20 degrés C نحولوها للكلفين 293 Kelvin puissance 3 sur 2 fois 1 على 40 زائد 1 على 16 puissance 1 sur 2 sur la pression 1 atmosphère donc la pression donc بالنسبة للتحويلات les volumes molaires c'est des données. راه عندنا هذا طابلو فيه les volumes molaires تاع les composants فوالا نجمو توقفوا الصورة وتدو صورة على les volumes molaires. دونك على كل حال هذه يعني جامعة يوسف وهران. لا بريسيون قلنا بالنسبة للتحويل يليق يكون لا تمبيراتور اون كالفين ولا بريسيون اون اتموسفير. دونك نخدمو مباشرة. إذا بريسيون اون اتموسفير 1 اتموسفير معليش ما نديروهاش. دونك لو فوليوم مولار دو لارغون نحوسو عليه هنا. Le volume molaire de l'argon. Where are you? L'argon. 16,2. Ah voilà. L'argon 16,2. 16,2. Plus l'oxygène. L'oxygène 16,3. Plus 16,3. ما ننسوش هذه 1 sur 3 وهذه 1 sur 3 الكل مربع. ملاحظة مهمة جدا. لكن هنا راه معطينا لو فوليوم مولار تاع او ها هو 6,11 كنا قادرين نديرو 6,11 فوا 2 دونك نلقاو لو فوليوم مولار تاع الاو. ما نجموش نديروها باسكو كي يكون عندنا كي يكون لا موليكول دوكسيجين لا موليكول لاتوم دوكسيجين كي تكون dans un molécule كبيرة كيما CH3COOH CH3 على سبيل المثال CH3COOH عندنا زوج تاع الأو كنا قاعدين O2 مباشرة نحطوها مي نو كي يكون عندنا اتوم دوكسيجين ولا اي اتوم ولا تاع ارغون ولا في موليكول نحسبوا لو فوليوم مولار تاع الاكسجين تاع اتوم وحده مثال CH3COH دونك 6,11 فوا 2 هذا هو لو فوليوم مولار تاع الاكسجين. اوكي وحده في هذيك لاطوم بصح كي يكون عندنا O2 ديها مباشره معطيات 16,3 ولا H2 ديريكت 16,11 اذا ما علينا الا بالتطبيق المباشر. اذا بعد ما نحسبوا لو دي ا بي نلقوه 0,2485 سنتيمتر كاري بار سكوند. ملاحظه لقينا ندو الفاصله على الاقل اربع ارقام بعد الفاصله ندو لا فيرغول. وبارك الله فيكم وشكرا.